السلام عليڪم اڄ مان توهان لاء کڻي آيو آهيان ٽوئٽر تان ويڊيو ڊائونلوڊ ڪيئن ڪجي بلڪل آسان آهي ايزي آهي سڀ کان پهريان اسان وينداسين پنهنجي ٽوئٽر اڪائونٽ ۾ هي اسانجو ٽوئٽر آهي جيئن اسان ٽوئٽر تي وينداسين ته ان ۾ اسان کي مان پنهنجي اڪائونٽ مان وڃي ۽ ويڊيو کي ڪلڪ ڪندس هتي توهان ايندو هتي اسان کي ويڊيو جيڪو شيئر جو آپشن ايندو آهي هي جيڪو شيئر جو آپشن اچي ٿو اسان کي ان کي ڪرڻو آهي ڪلڪ جيئن اسان ڪلڪ ڪنداسين ته هتي آپشن ايندو ڪاپي لنڪ اسان کي اها ڪاپي لنڪ ڪرڻي آهي اسان هن کي ڪلڪ ڪنداسين ڪاپي لنڪ ٿي وئي اسان جي هاڻي اسان کي وڃڻو آهي هتان گوگل ۾ اسان گوگل ۾ جيئن وينداسين اسان کي لکڻو آهي ٽوئٽر ويڊيو ڊائونلوڊ۔ Twitter video download ۾ جيئن وينداسين ته لکيل آهي هتي توهان کي آپشن ايندو ٽوئٽر ويڊيو ڊائونلوڊ آنلائن ان کي ڪلڪ ڪرڻو آهي جيئن ڪلڪ ڪنداسين هتي انٽر ويڊيو لنڪ اسان کان گهرندي جيڪي اسان ٽوئٽر تان لنڪ ڪاپي ڪئي سين اها اسان کي هتي ڪرڻي آهي پيسٽ پيسٽ کان بعد ۾ اسان کي ڊائونلوڊ کي ڪلڪ ڪرڻو آهي جيئن ئي ڊائونلوڊ کي ڪلڪ ڪنداسين ته هيٺ آپشن ايندا توهان هي توهان کي ڏسيندو ته ڪوالٽي ڪهڙي ۾ توهان ڊائونلوڊ ڪري سگهو ٿا بهرحال اسان 2 ۾ ڪيون ٿا جيئن ئي تان اسان ڪنداسين ته توهان کي ڀرسان هڪ 3 ڊاٽ وارو آپشن ايندو توهان کي ڪرڻو آهي ڪلڪ ڪلڪ کان بعد ۾ هتي لکجي ايندو ڊائونلوڊ جيئن ئي اسان ان کي ڊائونلوڊ ڪلڪ ڪنداسين ته هيٺان لکجي ايندو ڊائونلوڊ فائل اوپن هي اسان جو ڊائونلوڊ ٿي ويو اگر اسان هاڻي اهو اسان چيڪ ڪنداسين ته اسان کي وڃڻو آهي پنهنجي گيلري ۾ جيئن ئي گيلري ۾ وينداسين ته اسان کي ڊائونلوڊ جو آپشن ايندو هي توهان ويڊيو ڏسو هي توهان ڊائونلوڊ ٿي ويو ٺيڪ آهي بلڪل ايزي آهي آساني آهي اگر جيڪڏهن توهان گوگل تي نٿا وڃڻ چاهيو ته سڀ کان پهريان توهان کي وڃڻو آهي پلي اسٽور تي جيئن پلي اسٽور تي توهان کي لکڻو آهي ٽوئٽر ويڊيو ڊائونلوڊ اسان هن آپشن تي ڪلڪ ڪنداسين ته هي آپشن هي سافٽويئر اچي ويو ٽوئٽر ڊائونلوڊ اسانجو ته انسٽال ٿيل آهي هن کي اوپن ڪنداسين اوپن کان بعد مٿان لکيل آهي يوئر لنڪ يوئر لنڪ تي اسان جيڪي ٽوئٽر تان ڪاپي پيسٽ ڪئي سين لنڪ اها هتي پيسٽ ڪرڻي آهي پيسٽ جيئن ڪنداسين ته اسان کي هيٺان ڊائونلوڊ جو آپشن ايندو جيئن ڪلڪ ڪنداسين ته هتي به اسان کي ڪيٽيگري گهرن اسان 2.6 ايم بي ڊائونلوڊ ڪنداسين هي اسان جو آپشن هلي ٿو ڊائونلوڊ جو بلڪل ايزي آهي آساني آهي ساڳو ئي اسان پنهنجي گيلري ۾ وينداسين هي گيلري هي ويڊيو توهان کي ساڳو ملي ويندو.